Bismillahirrahmanirrahim. Ve emma i'maluha mudmereten. Emelkirina inê ku muqedder emel bike feala darbeyn. Ser di qisma ye. Ne were? Lienne idmaraha imma caizun ew wacib. Çünkü idmara ya caiziye ya da vacibi. Fel caizu fi mesaile. Gayri musarfe. Zanî ne were? A caiz hingî mesela da ye. İhdaha yek ji wan mesela en teqa ba'de atifin mesbuqin bi ismin xalisin bi ismin xalisin min teqdir bil fi'l. Ku piş enê me piştî atifekî be berî wî ismekî xalisê ji teqdîra fi'lê derbas be. İsmekî xalisê ji teqdîra fi'lê. Yani ne weka ism fail be ne ism mef'ul wana be ne sifet müşebbeh be weka masder mesela. Tamam. Ke kavli Teala ve ma kana li beşerin en yukellimehu Allahu nîne ji insanekî re ku Xweda pêr xeber de illa wehyen ancak wehyê pêra xeber dide ew min weraê hicabin ya jî di pişt perdeyan û Xweda nabîne ew yursila rasulen ya jî qastekî jê dişîne. Elçîkî jê dişîne. Ne were? Tamam. Mêze vad vira da ew yursile yani ew en yursile. Ala Evet. qiraati men qara min seb'ati bi nesbi yursile. Ê ku di vira bi nesba yursile xwendine ve zalike gotine bi idmarî en gote en û muqeddere ve teqdîr ew en yursile. Evet. Ê ka jî etsa te çi de got etsa ser ismekî be ne were? Evet. خالصش تقدير فعلي به قلنا وال ال والفعل معطوفان على وحيان إيه وحيان اسمك خاصش تقدير فعلي نه Evet. مصدر نوري Evet. انه فعل وتعطى سر وحيان Vahyin. اي وحيا او ارسال طب وقت يكون عطى سر وحيا او كتب الى مصدري او ارسال فهمت Tamam. كي؟ Evet. إيه وحيا ليس في تقدير الفعل ليس فعل ليس مفعول لا تقدير فعلي Tamam. ولو ظهرت ان في الكلام لجاز اگر مثلا ان لفر ظهر به تدي آية لما نكره ولا بخوينه اما نورمال عباره كده تكاري اني ظهر كي جائزيه Evet. نواجبيه تمام Tamam. إضماري نواجبي وكذا قول الشاعر قلنا شاعري قلت ولبس عباءة وتقر عيني أحب إلي من لبس الشفوف خكرنا عبا وزواكرنا شعبي من يعني كيف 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 خوشيا من Tamam. أحب إلي جمرة دها خوشه من لبس الشفوف خكرنا جلي إبك تمام Tamam. فقلت وأن تقر وقلت وعطى بشي اسمك بشي عاطفك بل اسمك خالص شيء تقدير فارس فيها لبسوية أم بشي مقدر إضمارك جاسي. Evet. يعني لبس معناه فقدنا أوجي معنى مصرية تقدير ولبس عبات وأنت قرار يعني ولبس عبات وقرار عيني أوش كيف تلقى مصري فهم كيف؟ Evet. الثانية إيد دواج إجازي يكون أن تقدير إجازية أن تقع بعد لام الجر بشي لام الجر وره سواء كانت التعليل خاصة ولا ما جرج بتعليل به كقوله تعالى وأنزلنا إليك الذكرى وقرآن اشترى نازل كت لتبين للناس شو بيام كي إنسان را Evet. واجب تعليل نور يعني لأن Evet. تبينه أم شيء مقدر مروي جاسية. Tamam. وقوله تعالى إنا فتحنا لك فتحا مبينا ما اشترى فتحك عشر شيكر ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر بو خدای تعالى كنيتي بري وبشرى عفوك Evet. باي أوجي لأن يغفر يعني Evet. ما رجع أو للعاقبة قال بي لا مجبو عاقبته به لما عاقبته يعني sonuç Tamam. var به كقوله تعالى فالتقطه آل فرعون ويجرتن يعني حزرت موسى جرتن آل فرعون يجي أو جنيل Tamam. ليكون لهم عدوا وحزنا صونا يجوانا بو چه بو دجمن وبو üzüntü. Ma ne ku ji bo wî girtibûn ma girtibûn ji bo ji ve düşmin. Meriv ji yekî ji bo dijmin ji bo ve dijmin digire. Ama sonuç var için. Mesela benzeri veya mesela Arap dibêjin lidu lil mevti. Bu weldînin ji bo mirinê. Kî zarokatîne ji bo bimire. Ama sonuç dimirin. Ne var ya? Lama akıbet waye. Mesela dibe webnu lil xerabi. Bina çekin ji bo xerabûnê. Yani sona wan xerabin. Alama akıbeti wek wana ye. فهمت Tamam. كيف؟ Evet. الجدار بين لما عاقبته يعني sonuç var idi be. Tamam. بين لما صيرورتي بين لما عاقبتي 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 zaten sonuç. Evet. Sayruret süt ki vedgara içti. Tamam. واللام هنا ماذا ليس كتعليل لا بل في المسألة فالتقطه آل فرعون ليكون لهم عدوا حزنا ليس بتعليلية. Evet. شو بال لأنهم لم يلتقطوا لذلك zaten açık. وينقلت مجوارة مجوارة بذا دجمن. وإنما Evet. التقطوه أنجح ويقرتبون ليكون قرة عينهم جو كيف وان وره و زوايا شعبي وان كيف وان في وره أما فكانت عاقبته صناي جرياتشي أن صار عدوا ودجمن جوار الله مع عاقبته هاي Tamam. أو زايدة زايدة ما قلتش عاقبته شيء زايدة به كقوله تعالى إنما يريد الله إيه ليذهب عنكم الرجس أهل البيت يعني خدای تعالى تخوازه جوا بذا خرابية. Ya ehlel beyti Resulullah sallallahu aleyhi ve sellem. Mesela innema yuridullahu liyuzhibe. Yani innema yuridullahu en yuzhibe. Lam zaideye. Çünkü zaten yuridun ta'diti. Neresi? Zaten tabi harfa cara icab nake. Aleykümselam Şafii. Lam zaideye en bir şey mukadder etse idmara caiz. Tamam. فهمت كيف؟ Neresi? مثلا فالفعل في هذه المواضع منصوب بأن مضمرة فإذ جيمة منصوب بأن مقدرة ولو أظهرت في الكلام أجد كلام إذا ظاهر ولا لا جاز القرى قاعدة عربي جاز ما آية طبعا نكر طبي جيب شو هذا من ورد قينه. Tamam. وكذا بعد كي الجارة بشتى كي جارة جي المقدر تي Neresi? إذا ميزت كي كجارة ما قلتو تقديرها بشتى كي تقديرها واجبية. Neresi? أبانا يا بحث إجازي كده. Neresi? Çünkü ben dibêjin divir da nabit bin yani şey. Ama esas ew dibêje yani ve keda yuqadderu ba'de kil care. Yudmeru ba'de kil care. Bir şey kil care mukadder tê. Caiziye vacibiye bêwî. Sadece takdiri da ew kil care vekwane. Ne Tamam. ku di caiz bûnê da. Watê Tamam. mare bêjin dibe. Tamam. Tamam. Nana watê dibêjî yani wekawana piştê kil care evana caiziye kil care ne caiziye Evet. vacibiye. Em bên wekawana yani wekawan mukadder tê. Neresi? Vacib ya caiz em ya işi xwe behsa wî ya nakin. Tamam. Bu çağı dibe. Yani bir teşbih sadece de takdire daye, idmare daye, ne caiz bu ne daye. Tamam. Yoksa var çünkü bir şey kecara ne caiz ya vacib ne. Tamam. Tamam ki Neresi? ولو كان الفعل الذي دخلت عليه اللام مقرونا بلا اگر او فعل كلام داخل سرید به لا بره به لا نافیه و چاقی وجب اظهار ان بعد اللام اظهار واجبه. فهمت كيف؟ Neresi? مثلا لألا يعلم تنكر بيجي لا يعلمه. Neresi? Sadece تغبية أنهيلور فهمت كيف؟ Neresi? سواء كان لا نافية اشتبه لا نافية به كالتي في قوله تعالى لئلا يكون للناس عليكم حجة. شو إنسان راح حجة سربة شيء نبه ودوردا لا نافية. Neresi? نوري أو Neresi? زايدة خارج لا نافية زايدة بدي إظهار واجبة بدي إظهار واجبة. Neresi? كالتي في قوله تعالى لئلا يعلم أهل كان لأن يعلم أهل الكتاب جو زانبن Neresi? لام زايدة أما دي إظهار واجبة. Tamam. فهمت كيف؟ Neresi? بقول وقت لام لا لما جرى نماذج بشيء المقدرات المرة جائزية أما كلها هبة بيرا بشيء لا ولا إظهار واجب. فهمت Tamam. كيف؟ Neresi? جا جورا زايدة يقول مثلا أي ليعلم أهل الكتاب كزان بين أو لا ما اللي ألا أو لا زايدة. Tamam. ولو كانت اللام مسبوقة بكون ماض منفي أجل لام ما بري ماضى كوني كان Neresi? وماضي ومنفي در باصوبه طبعا او ماضي تياوي چه لفظ ماضي به چه معنای ما بری گوتبو مثلا لم Neresi? يكن جي ماضي تي حسش لم معنى مضارعت که ماضي. Neresi? وچه وجب ادمار ان ادمار ان واجب في لامد بن لاما جحودي Tamam. معنى انكاره سواء كان المضي في اللفظ والمعنى خاصي بلا ماضي بنا هم لفظ هم معنى به وما كان الله ليعذبهم انت في ناب خدا عذاب دوان تیج نابان دابی بتوای کانش خلاف زوی ماضیه معنیش Neresi? ماضیه نوره Neresi? و میزه پیش لام پیش قدر هاتی ادمار واجبه پیش لام مجهوده. Neresi? پیش لام مجهوده میزه zaten معنوی تا این کاره یا Neresi? ناب خدا عذاب دوان خدا عذاب ناداب Tamam. تیج نابان دابی او في المعنى شد ماذا خدا فقط هذا معنى الماضي بده سيتليه نحو لم يكن الذين لم يكن الله ليغفر لهم خدا ونعفونا نكريه نوري. Neresi? بزمان فردا لم يكن تجد لم معنى مضارع كم ماضي اما لفظ مضارع. Neresi? ليس عندنا لام مجحودة المعنى نفسي واجبي وتسمى هذه اللام لام الجحودي في لام باللام جحودي فهمت كيف؟ Neresi? وتلخص أن لأن بعد اللام ثلاث حالات. خلاصة بو زت مدركت أورتي كوش أني ربشي لام سدروم هنا. Neresi? وجوب الإضمار إضمار واجبي هي وذلك بعد لام الجحود بشي لام جحودي. Neresi? ووجوب الإظهار واجب إظهار وذلك إذا اقتنى الفعل بلا تبقى كوش لا نافية به لا زايدة به. Neresi? وقت بالله ما جرر لا هبه إظهار واجبه. Neresi? وجواز الوجهين هد جائز وذلك فيما بقي إيه مايدا. قال تعالى وأمرنا لنسلم لرب العالمين. تفرد ميزة لا مجهودية ne bir şey Neresi? kana menfiye ne laji pertüne o zaman via caizi. Ne var? Neresi? وقال تعالى أمرت لأن أكون أول المسلمين. عندي ميزة وادودا أمرنا لنسلم تقدير مقدرة لأن أكون جي ظاهر. Neresi? يا قد يا درجة إيماي. Neresi? بريب ساكن Tamam. وآخر دعوانا الحمد لله رب العالمين. كيف؟